اچھا، سیلاب کیڑھے سن اچ آیا لتھڑے دے وچ؟ پہلے پہلے جیڑھا سیلاب آیا ہوسی۔ جیڑھے ویلے پہلے پہلے سن دے وچ بھٹو وی ونڄݨ لڳ ڳئے، 74 تے 75 اچ۔ سیلاب آیا لتھڑے؟ سیلاب آئے۔ ہاں۔ ساݙا بند ٹٹے۔ یعنی کہ لتھڑے شہر اچ پاݨی ڳئے سارے۔ مختلف کجھ سالیں دے بعد اتھاں سیلاب آندے رہ ڳئے۔ سیلاب آئے، سیلاب جو ہے نا، مسجد شہید تھئی۔ اے اݙے والی مسجد۔ اݙے والی مسجد شہید تھی ڳئی، گھر شہید ختم تھی ڳئے۔ اے کیڑھے سن دی ڳالھ ہے؟ سن 74، 75۔ ولا ایکوں عوام چندہ کر تے بݨایا ہئی؟ صحیح، بھٹو دے دور ہی بلاول ہوݨی پیسے ݙتے نے والے ہوݨی۔ ہاں، ساݙیاں زمیناں ویچ کے بھلا واپس پیسہ کیتے۔ ساݙیاں کیڑھیاں زمیناں؟ اے مثال پہلے تو چلے امداد۔ ہاں۔ امداد۔ ہزار ہزار روپیہ۔ فی گھر کوں؟ فی گھر کوں۔ آٹا ݙتس، جیڑھا تھوڑا ہا ٻہوں ہا۔ صحیح ہے۔ بڑا گھیو ݙتس۔ سدھے ٻہو، سدھے ٻہو۔ بڑا گھیو ݙتس۔ چہرہ آوے، چہرہ۔ صحیح ہے۔ سمجھی نا، 9 کلو، 8 کلو، 10 کلو، جتنا ہی راشن۔ اٹا وی، چینی وی، گھیو وی۔ ہزار ہزار روپیہ ہی ݙتس۔ ہزار ہزار روپیہ ݙتس۔ صحیح ہے۔ جیلے بھٹو صاحب ڳئے، ہاں۔ ضیاء صاحب دی حکومت آئی۔ صحیح ہے۔ ضیاء صاحب 200 روپیہ سود لا کرائیں پیسہ واپس۔ جنہیں کوں ݙتا ہا نے۔ جنہیں کوں ولا قسطاں قسطاں مد اچ ولا پیسے واپس کرو۔ پیسے واپس کٹھا کرو۔ پچھے اوں کٹھا، 1 لاکھ کٹھا ݙیو۔ ہاں، ہاں، جی، 1 لاکھ کٹھا ݙیو۔ اگر ایں تاریخ اچھا، 1200 واپس کرو۔ سݨو نا۔ امداد دی مد اچ ولا اپݨا۔ سݨو نا، 1000 دا اگر 1200، اڄ 24 ڈیٹ ہے۔ صحیح ہے۔ 24 ڈیٹ رکھی ڳئی، اگر 24 ڈیٹ کوں تساں اے پیسے نہیں ݙیندے 1200، ہاں۔ تاں ولا تہاݙے تے لڳسی 2400 روپیہ۔ بینک والا کھاتا کر ݙتا۔ بینک والا کھاتا سی۔ ولا جیڑھا نا، او 24 تے ولا نہ ݙیسو، اڳلی 24 تے، او تاں 4800 تھیا ویسی۔ نہ، نہ، جیویں آہدن ضیاء الحق تاں اسلامی قانون نافذ کریندا، شرعی۔ او تاں کریندا اے تاں پچھے غلط ہے۔ او تاں کریندا پیا، سارا جیڑھا نا، اے ہٹ ڳیا، خواجہ صاحب ہٹ ڳیا۔ خواجہ کیڑھا؟ خواجہ کیا ہے؟ نہ، خواجہ او ٻیا ہے۔ خواجہ کمال الدین انور، خواجہ نظام صاحب۔ خواجہ نظام صاحب۔ وݙا خواجہ نظام صاحب۔ قانون جیڑھے او بݨاوݨ لڳ ڳئے تے کئی آہدن بݨاؤ تے کئی آہدن نہ بݨاؤ۔ انہیں آکھیا جیڑھے اسلامی قانون تساں نہیں بݨائے، میں کیسے واسطے اٹھاں؟ صحیح ہے۔ ایم پی اے، ایم این اے تے میں کیسے واسطے اٹھاں؟ صحیح ہے۔ جیڑھے او کہانی جو استعفیٰ ݙے ݙتے۔ اے تاں پچھے ظلم ہے، عوام تاں پریشان ہوسی۔ بھئی 1000 ݙتے نے تے ولا 1200 ݙیوں، مکان ہی لُڑھ ڳئن۔ ہاں۔ تے 4 تاریخ کوں نہ ملے، ہاں۔ ولا 2400 ݙیسوں۔ پچھے عوام ولا واپس کیتے ہن؟ واپس کیتے ہن، زمیناں وچ۔ اچھا۔ 12، 36۔ 3600 روپے اساں جیڑھی زمین ویچی ہے، دستی پیسے اوں تاریخ تے۔ کتنی زمین ویچی نے اگر 3600؟ ویچی آئی کنال۔ کنال کے، ݙو کنالاں ویچا نے ڳالھ۔ ݙو کنالاں۔ ݙو کنالاں۔ 3600 روپیہ ݙو کنالاں۔ ݙو کنالاں۔ شہر دے وچ کنا زمین؟ شہر دے وچ سکنی۔ 1800 روپے کنال ݙتی سی۔ اچھا۔ اے بیکار لوک ہن۔ عمران خان ہے حکومت دا بس مختصر میں اوندا خلاف ہاں۔ اچھا۔ اے تاں پچھے ظلم ہے عوام نال، جیویں تساں زمیناں ویچن، لوکیں ہی ویچیاں ہوسن۔ بالکل، بالکل۔ یار، ہوں تھوڑی ٻہوں وکے ہن۔ ساݙی وکی، ٻئے دی وکی، ٻئے تے مسجد کوں جو بݨایا اس نے، ولا مسجد دے پیسے کیندے کولوں گھدے نے؟ عوام نے، پچھے کہیں کوں کائنی کیتے۔ معاف کر ݙتے نے۔ عوام ݙتے چندہ تے۔ چندہ کر تے، معاف نہیں نے کیتا۔ نہ۔ اے تاں ظلم دی انتہا نہیں۔ او وی چندہ کر کے۔ کیسے دا؟ واہ۔ مسجد دا تاں چندہ تھا ہے، ہر بندے دی چندہ۔ کیڑھی مسجد دا؟ اے میا، اݙے۔ ہاں، پچھے۔ پہلے تیݙے ڄمݨ کولوں پہلے دیاں ڳالھیں نے۔